افترى على الله كذبا أم به جنة بل الذين لا يؤمنون بالآخرة في العذاب والضلال البعيد۔ آیا آئی ءَ اللہ ءِ سرا دروگ بستگ یا گوں آئی ءَ گنوکی ہست؟ اے پیم نہ ایں، بلے آ مردم کہ آخرت ءِ سرا ایمان نیار انت، آ عذاب ءِ و دیریں گمراہی ءِ تہا انت۔ مراد چہ اے مردماں محمد صلی اللہ علیہ وسلم ایں۔ بزاں کافراں وت ماں وتا پہ آئی ءِ کلاگ زیرگ و آئی ءِ مسکرا کنگا ہمے گوشت کہ اے گوشیت شما قبرانی تہا چہ سڑگ و ریزگا رند پدا چہ قبراں چست کنگ بئے و زندگ کنگ بئے، یا وا پیغمبرے نہ ئے و ای سرا وحی نیت و چہ وتا دروگ ٹہینیت، یا وا گنوکے کہ چشیں ہبر کن۔ اللہ ءَ اشانی پسو دات کہ نا دروگ بندی و نا کہ گنوکے، بلکہ شما چہ راہ ءَ رد ئے و شمئے فہم داں اودا سر نہ بی و اے شمئے کم عقلی و بدبختی ءِ دلیل انت۔ اگاں نا عاقلیں و زانتکاریں مردم چون آخرت ءَ نہ منی؟